ئاللاھنىڭ ئەس-سەمىئ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ تەپسىرلىرى دەرسلىرىدىن ئاللاھنىڭ ئەل-سەمىئ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل-سەمىئ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا 45 يەردە تىلغا ئېلىنغان. بەقەرە سۈرىسىنىڭ 137-ئايىتىدە، تەرجىمىسى: ئەگەر ئۇلار، يەنى ئەھلى كىتاب، سىلەر ئىمان ئېيتقاندەك ئىمان ئېيتسا، ئەلۋەتتە توغرا يول تاپقان بولىدۇ. ئەگەر ئۇلار ئىماندىن يۈز ئۆرۈسە، سەن بىلەن ئاداۋەتتە بولغان بولىدۇ. ئۇلارغا قارشى ئاللا ساڭا كۇپايىدۇر. ئاللا ئۇلارنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ھىيلە-مىكرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئەس-سەمىئ، بۇنىڭ مەنىسى بولسا، ئالەمدىكى ئاڭلىنىدىغان ھەر بىر نەرسە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىدراكىدىن مەخپىي بولۇشى مۇمكىن ئەمەس دېگەنلىك بولىدۇ. دۇنيادا ئاڭلىنىدىغان نەرسىلەر باركى، ھەممىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاڭلاپ بىلىپ تۇرىدۇ. قاراڭغۇ كېچىدىكى قارا تاشنىڭ ئۈستىدە مېڭىۋاتقان قارا چۈمۈلىنىڭ ھەرىكىتىنىمۇ ھەم ئاڭلاپ تۇرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ھېچقانداق بىر نەرسە مەخپىي ئەمەس. ئاڭلاشنى ئۆزىگە خاس سۈپەت بىلەن ئاڭلايدۇ. ئىنسان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاڭلىشىنى قانداق بىر شەكىلدە ئويلىغان بولسا، ئاللا شۇ شەكىلدە ئاڭلىمايدۇ، بەلكى ئۆزىگە خاس سۈپەت بىلەن ئاڭلايدۇ. ئاللا ھەمدە ئېيتىپ تۇرغۇچى مۆمىنلەرنىڭ ھەمدىلىرىنى ئاڭلاپ تۇرىدۇ. يالۋۇرۇپ دۇئا قىلىۋاتقان مۆمىنلەرنىڭ ئىلتىجالىرىنى ئاڭلاپ تۇرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زالىملارنىڭ مەزلۇملارغا زۇلۇم قىلىۋاتقانلىقىنى ئاڭلاپ تۇرىدۇ. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەزلۇملارغا نىجاتلىق بېرىدۇ. بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەس-سەمىئ سۈپىتىنى بىلگەندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىگە ئاڭلاش سۈپىتىنى بېغىشلىغاندىن كېيىن، بۇ ئاڭلاش ئەزاسىنى كېرەكلىك نەرسىلەرگە سەرپ قىلىش كېرەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نىدالىرىنى ئاڭلاش كېرەك. نېمىگە بۇيرۇلغانلىقىنى ۋە نېمىلەردىن توسقانلىقىنى ئاڭلاش كېرەك. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىر گېپىمىزنى ئاڭلاپ تۇرىدۇ دەپ، تىلىمىزنى يامان سۆزلەردىن ساقلىشىمىز ۋە ئاللاھتىن ھايا قىلىشىمىز كېرەك. ئەگەر بەندە ئادەملەر ئاڭلاپ قالىدۇ دەپ، ئادەملەرگە رىئايە قىلىپ، ئاللاھ ئاڭلاپ قالىدۇ دەپ، ئاللاھقا رىئايە قىلمىسا، بۇ سۈپەتتىن ئۆزىگە بولغان ئۈلۈشىدىن مەھرۇم بولغان بەندىلەردىن ھېسابلىنىدۇ. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە شۇرا 11-ئايىتىدە، تەرجىمىسى: ئاللا ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقۇچىدۇر. ئاللا سىلەرگە ئۆز جىنسىڭلاردىن جۈپتىلەرنى، يەنى ئاياللارنى ياراتتى. ھايۋانلارغىمۇ ئۆز تىپىدىن جۈپتىلەرنى ياراتتى. بۇ ئارقىلىق ئاللا سىلەرنى كۆپەيتىدۇ. ھېچ شەيئى ئاللاھقا ئوخشاش ئەمەستۇر. ئاللا ھەممىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ھەممىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. سۈرە مەريەم 3-ئايىتىدە، تەرجىمىسى: ئۇ ئۆز ۋاقتىدا رەببىگە پەس ئاۋازدا مۇناجات قىلدى. سۈرە ئىمران 38-ئايىتىدە، تەرجىمىسى: شۇ ۋاقىتتا، يەنى مەريەمنىڭ كارامىتىنى كۆرگەن چاغدا، زەكەرىيا رەببىگە دۇئا قىلىپ، ئەي رەببىم، ماڭا ئۆز دەرگاھىڭدىن بىر ياخشى پەرزەنت ئاتا قىلغىن. ھەقىقەتەن دۇئانى ئىشىتكۈچىسەن، دېدى. سۈرە ئىبراھىم 39-ئايىتىدە، جىمى ھەمدۇ سانا ياشانغىنىمدا ماڭا ئىسمائىل بىلەن ئىسھاقنى بەرگەن ئاللاھقا خاستۇر. رەببىم ھەقىقەتەن دۇئانى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، يەنى دۇئا قىلغۇچىنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلغۇچىدۇر. سۈرە بەقەرە 127-ئايىتىدە، تەرجىمىسى، ئۆز ۋاقتىدا ئىبراھىم بىلەن ئىسمائىل كەبىنىڭ ئۇلىنى قوپۇرۇۋېتىپ، رەببىمىز، بىزنىڭ خىزمىتىمىزنى قوبۇل قىلغىن، سەن ھەقىقەتەن دۇئايىمىزنى ئاڭلاپ تۇرغۇچىسەن، نىيىتىمىزنى بىلىپ تۇرغۇچىسەن، دېدى. سۈرە ئەل ئىمران 35-ئايىتىدە، تەرجىمىسى، ئۆز ۋاقتىدا ئىمراننىڭ ئايالى ئېيتتى، رەببىم، مەن قورسىقىمدىكى پەرزەنتىمنى دۇنيا ئىشلىرىدىن ئازاد قىلىنغان ھالدا چوقۇم سېنىڭ خىزمىتىڭگە ئاتىدىم. بۇ نەزرەمنى قوبۇل قىلغىن. سەن ھەقىقەتەن دۇئايىمنى ئاڭلاپ تۇرغۇچىسەن، نىيىتىمنى بىلىپ تۇرغۇچىسەن. سۈرە يۈسۈف 34-ئايىتىدە، تەرجىمىسى، رەببى ئۇنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئۇلارنىڭ ھىيلىسىنى يۈسۈپتىن دەپئى قىلدى. ئاللا ئىلتىجا قىلغۇچىلارنىڭ دۇئاسىنى ھەقىقەتەن ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئۇلارنىڭ ئەھۋالىنى بىلىپ تۇرغۇچىدۇر. سۈرە فۇسسىلەت 36-ئايىتىدە، تەرجىمىسى، ئەگەر شەيتان سېنى ۋەسۋەسە قىلىپ، يۇقىرىقى خىسلەتنى ئۆزلەشتۈرمەسلىككە كۈشكۈرتسە، ئاللاھقا سېغىنىپ، شەيتاننىڭ شەررىدىن پاناھ تىلىگىن. ئاللا ھەقىقەتەن بەندىلىرىنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئىشلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. سۈرە بەقەرە 137-ئايىتىدە، تەرجىمىسى، ئەگەر ئۇلار، يەنى ئەھلى كىتاب، سىلەر ئىمان ئېيتقاندەك ئىمان ئېيتسا، ئەلۋەتتە توغرا يول تاپقان بولىدۇ. ئەگەر ئۇلار ئىماندىن يۈز ئۆرۈسە، سەن بىلەن ئاداۋەتتە بولغان بولىدۇ. ئۇلارغا قارشى ئاللا ساڭا كۇپايىدۇر. ئاللا ئۇلارنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ھىيلە-مىكرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. سۈرە مۇجادىلە 1-ئايىتىدە، تەرجىمىسى، ئاللا ھەقىقەتەن ئېرى توغرىسىدا سەن بىلەن مۇنازىرىلەشكەن ۋە ئاللاھقا شىكايەت قىلغان ئايالنىڭ سۆزىنى ئاڭلىدى. ئاللا ئىككىڭلارنىڭ سۆزۈڭلارنى ئاڭلاپ تۇرىدۇ. ئاللا ھەقىقەتەن ئاڭلىغۇچىدۇر، كۆرگۈچىدۇر. سۈرە ئەنبىيا 4-ئايىتىدە، تەرجىمىسى، پەيغەمبەر ئېيتتى، رەببىم ئاسمان زېمىندا ئېيتىلغان سۆزلەرنى بىلىپ تۇرىدۇ. ئاللا سۆزلىرىڭلارنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئەھۋالىڭلارنى بىلىپ تۇرغۇچىدۇر. سۈرە فۇسسىلەت 22-ئايىتىدە، تەرجىمىسى، سىلەر دۇنيادىكى چېغىڭلاردا قۇلىقىڭلارنىڭ، كۆزۈڭلارنىڭ، تېرىلىرىڭلارنىڭ سىلەرنىڭ زىيىنىڭلارغا گۇۋاھلىق بېرىشىدىن ساقلانمىغان ئىدىڭلار. يەنى يامان ئىشلارنى قىلغان چېغىڭلاردا رەسۋا بولۇشتىن قورقۇپ، كىشىلەردىن يوشۇرغان ئىدىڭلار. ۋاھالەنكى، ئەزالىرىڭلارنىڭ سىلەرنىڭ زىيىنىڭلارغا گۇۋاھلىق بېرىدىغانلىقىنى گۇمان قىلمىغان ئىدىڭلار. لېكىن سىلەر قىلمىشىڭلاردىن نۇرغۇن ئىشلارنى ئاللا بىلمەيدۇ دەپ گۇمان قىلدىڭلار. سۈرە زۇخرۇف 80-ئايىتىدە، تەرجىمىسى، ئۇلار گۇمان قىلامدۇكى، بىز ئۇلارنىڭ سىرلىرىنى ۋە پىچىرلاشقانلىرىنى ئاڭلىمايمىز؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. ئۇنى ئاڭلاپ تۇرىمىز. بىزنىڭ ئەلچىلىرىمىز، يەنى پەرىشتىلىرىمىز ئۇلارنىڭ ئالدىدا ئۇلارنىڭ ئەمەللىرىنى يېزىپ تۇرىدۇ. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسلىرىدىن، ساھابىلەر ئاۋازىنى ناھايىتى يۇقىرى كۆتۈرۈپ تەكبىر ئېيتقاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا مۇنداق دېگەن: ئۆزۈڭلارنى بېسىۋېلىپ، مۇلايىملىق بىلەن دۇئا قىلىڭلار. سىلەر ھېچ نەرسىنى ئاڭلىمايدىغان ياكى يېنىڭلاردا يوق زاتقا دۇئا قىلمايۋاتىسىلەر. بەلكى سىلەر ھەممە نەرسىلەرنى پۈتۈنلەي ئاڭلايدىغان، قەلبىڭلاردىكىنىمۇ ئاڭلايدىغان، ھەممىنى كۆرۈپ تۇرىدىغان زاتقا دۇئا قىلىۋاتىسىلەر. بۇخارىي 6384-نومۇرلۇق، مۇسلىم 7037-نومۇرلۇق ھەدىس. سۈرە يۇنۇس، 65-ئايىتىدە تەرجىمىسى: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلارنىڭ ساڭا «سەن پەيغەمبەر ئەمەسسەن» دېگەن سۆزى سېنى قايغۇغا سالمىسۇن. پۈتۈن كۈچ-قۇۋۋەت ئاللاھقا مەنسۇپ. ئاللاھ ساڭا مەدەتكاردۇر. ئاللاھ ئۇلارنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئەمەللىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئەلھەمدۇلىللاھ. يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم-سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەس-سەمىئ دېگەن ئىسىم-سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللاھ. ۋە ساللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.